بسم الله الرحمن الرحیم. چو می‌بینی که نابینا و چاه است، چو می‌بینی که نابینا و چاه است، اگر خاموش بنشینی گناه است. السلام علیکم و رحمت الله و برکاته. هموطنان عزیز، صبحتان بخیر. امیدوار هستیم که یک صبح خوش را آغاز کرده باشید. بیزان شما را خوش آمدید میگیم به فرارسیدن وقت نشر برنامه صبح ما را. بله دوستان عزیز و بیننده های گران قدر، قسمی که شما عزیزان میدانین خوشبختانه برنامه صبح معرف امروزه از ساعت 8 الی 9 به گونه زنده شما عزیزان از این دریچه بیننده و همچنان از طریق رادیوی معرف روی موج 96.8 FM شنوا می باشید. بله عزیزان، حال خوشبختانه عبدالله سمسور سرمعلم مکتب ابتدایی شهرنو، البته در کل مربوط مکاتب افغان ترک معرف میشه. جناب سرمعلم صاحب سلام، صبحتان بخیر، خوش آمدید به برنامه صبح معرف. سلامت اوسئ، مننه ورونه، خیر اوسئ. عبدالله سمسور ما د افغان ترک د ښوونځي او د شهرنو د لومړني مکتب سرمعلم یم چې تقریبا دوه نیم کاله یا 3 کاله کېږي زه د سرمعلمیت دنده پر مخ وړم او په خپلو چارو کې مصروف یم. بسیار عالی. خب جناب سمسور صاحب، در کل تمام متعلمین عزیز ما بالای ما شما حق داره، ولی حق مکاتب ابتدایی بیشتر است چون طفلای خرد می باشه. میشه در این رابطه به ما و به بینندگان ما کم معلومات بدین که کارها چگونه سپری میشه و به تعداد چقدر متعلمین عزیز ما مصروف آموزش هستند؟ اول خو دا لومړی باید دا درته ووایم چې زمونږ سکل شاګردان جذب ډیر ده. تقریبا موږ اوس په مکتب کې 250 تنه شاګردان په زده کړو باندې بوخت دي. بله. او تاسو د ابتدایي مکتب په اړه ویلي چې تاسو په دې هکله څه کړي دي. دا مکتب تیر کال استادان یې وه، ذکور استادان یې وه، نو له هغه نه وروسته بنیاد دا تصمیم ونیوه چې د ابتدایي دپاره اوناس استادان ډېر مفید تمامیږي. سږ کال خوشبختانه زموږ ټول استادان طبقې اوناس دي چې اصول صنفي کې او ابتدایي مکتب کې دا ډېر مفید تمام شوي دي او ډېر مفید تمامیږي. بله. خب جناب سرمعلم صاحب، در قسمت نصاب اگر بیایم صحبت داشته باشین که آیا مطابق نصاب وزارت محترم معرف شما به پیش میرین یا به مو قسمی که بنیاد وزارت معرف و افغان ترک به شما گفته؟ ډېرې ښې خبرې ته مې اشاره وکړله. د موږ مکتب خو د وزارت معرف د نظارت لاندې ده او دوی راځي د تدریسي چارو څخه نظارت کوي. نو موږ د وزارت معرف مکمل نصاب په مکتب کې تطبیقیږي چې په دې برخه کې هیڅ مشکل نشته، ستونزه نشته. ولې له دې په څنګ کې موږ نور تقویتي مضامین لرو، هغه درس ورکوو. ځکه د موږ د افغان ترک د مکتب او د نورو مکتبونو دغه ټایم فرق کوي. د موږ ټایم 8 بجې د موږ مکتب شروع کېږي تقریبا تر 2:30 بجو پورې. نو په دې کې موږ د وزارت معرف نصاب مکمل تطبیقوو چې په دې برخه کې هیڅ ستونزه نشته او هیڅ مشکل نشته. او د دې په څنګ کې موږ تقویتي درسونه ورسره وایو د شاګردانو تقویت دپاره. بله. جناب سمسور صاحب، امو مضامین تقویتیتان چی می باشه؟ شاگردان از عهدهش میتونه برآمده در این سن خود؟ بله. تقویتي مضمونونه د موږ ترکی ده، انګلیسي ده، موږ کورسونه ورته لرو د ریاضي برخه کې، د ساینس برخه کې موږ عملي درسونه دوی ته ورکوو. موږ ډېر تمرکز د بنیاد په دې باندې ده چې درسونه باید عملي وي. هر مضمون چې عملي بڼه لري. لکه زه یو مثال درته وایم، علوم دیني کې موږ د وزارت معرف د نصاب په اساس علوم دیني لرو په 5م صنف کې، په 6م کې، په 4م کې، په 3م کې، په ټولو صنفو کې. نو موږ ډېر کوشش کوو چې عملي درس ورکوو. د حج موضوع راځي، کله چې د حج موضوع راځي نو موږ کوشش کوو چې دا عملي ورته وښیو چې احرام څنګه خمبسته کېږي، طواف سره خم کېږي. نو زموږ زیاتره درسونه عملي بڼه لري. عملی هستن. و جناب سرمعلم صاحب، آیا قدر مدت دیره که متعلمین عزیز ما مصروف درس می باشن و یگان زمینه سرگرمی و تفریح برشان هم مساعد ساختین؟ چی کار است؟ ډېر ښې خبرې ته مې اشاره وکړله. موږ زیاتره وخت سیاحتي سفرونه لرو. مثلا دغه تېر هفته کې موږ شاګردان باغیوش ته بولي وه او خپله په مکتب کې موږ فوټبال، باسکټبال، یعنی ټولې بازۍ موږ دوی دپاره مساعده کړي دي او دوی دپاره مساعدوو او دوی خپل بازیانې کوي. بله. و جناب سرمعلم صاحب، جذبتان چگونه می باشه از متعلمین عزیز ما؟ اگر یگان تا از یگان مکاتب خصوصی بیاین در مکتب شما رجوع کنن به چه شکل می باشه؟ ما خو پیشتر مخکې ما تاسو ته وویلې
چې زمونږ د وزارت معارف او د بنیاد ترمنځ تفاهمنامه ده د هماغه په اساس مخ ته ځو او کله چې د خصوصي مکتب نه د بنیاد مکتب ته یو شاګرد راځي سفارشه راوړي معمولی ډول باندې کوم مشکل نه لري هغه موږ جذبوو. بله و در قسمت فیسش حتما از دیگر مکاتب هم تفاوت داره. در مورد فیس باید بگویم که موضوع فیس به اساس تفاهمنامه که میان وزارت معارف ترکیه و میان وزارت افغانستان که امضا شده به اساس همون فیس میگیره. بله در قسمت یونیفرم اگه بگوین؟ در قسمت یونیفرم اینمو فیس که میگیره در اینمو باز یونیفرم و کتاب و نان چاش کلش جمع میشه. بله و تو برای شاگردای بی بضاعت کسایی که اقتصادشان خوب نیست کدام برنامه‌ای هم دارین شما؟ بله موږ د بنیاد مکتب د ایتمانو لپاره چې پلرون نوي د هغوی لپاره یعنی د شاګردانو موږ لرو چې 100% هم تخفیف دی هغونه فیس نه اخلو. هیچ فیس از اونا نمیگیرید؟ هیچ فیس لغونه نه. کدام صنف هست یک بازو معمولا؟ دا هغه نه ده موږ په شپږم کې هم شاید لرو پنځم کې هم لرو څلورم کې هم لرو دا مشخص نه ده چې دا په اول کې نیسو یا په دوم کې نیسو موږ په مکتب کې لرو شاګردان. بله خب جناب سرمنو صاحب در قسمت کمیته فرهنگی هم شما دارین حتما در مکتبتان و بیشتر متعلمین عزیز ما در کدام کمیته مصروف هستند و علاقه بیشتر دارن به کمیته؟ موږ د بنیاد په عموم کې که دا درته ووایم چې د بنیاد کمیټې فرهنګي کمیټه واقعا ښه کار کوي او ډېر کارونه کوي. موږ تاسې خو یې ګورو د بنیاد ټول مکتبونه په هر کال کې یو ساینسپیار لري چې دولتي مقامات هم ورته راځي اولیاء هم ورته راځي نور خلک هم ورته راځي ټول یې ګوري نو په هغه کې هر شاګرد چې خپل عملي کوم کار کړی هغه په خپل هغه کې ښیي نمایش ته وړاندې کوي. نو فرهنګي برخه کې موږ ډېر کار کوو. کدام کار از خصوصا می باشد؟ خب مخکې ما ته اشاره وکړه. بله در قسمت نعت ترانه این موضوعات موږ هره ورځ د شنبې په ورځ فایل لرو. هره ورځ فایل لرو بیا هر صنف هر هفته کې یو صنف مسؤلیت لري چې هماغه صنف اول نه نیولې تر شپږمه پورې بله هر صنف راځي هلته په نوبت سره یو نطاقي کوي یو ترانه وایي یو شعر وایي په نوبت سره دا تیریږي لرو یې و. بله یک متعلمتان که از این مکتب صنف 6 تمام میکنه باز شما به دیگه مکتب خودتان اونا را راجع میسازین و خودشان به علایق خود یک مکتب انتخاب میکنه به چه شکل است؟ زموږ شاګردان کله چې د شپږم څخه فارغیږي نو زیاتره شاګردان بله لیسه لرو د بنیاد لیسه لري چې لیسه پسرانه اریانا نو دوی چې پارچه کېږي هغه مکتب ته ځي وایم سم بیا هلته وایي. بله و تو امکان هم داره که برن در مکتب دولتی و امارتی؟ هیڅ مشکل نه لري که څوک په خپله خوښه باندې وایي چې موږ ځو بل مکتب ته موږ سفارشه ورکوو دوی کولی شي بل مکتب ته لاړ شي او که څوک غواړي چې نه موږ بنیاد کې درس ته ادامه ورکوو نو موږ سفارشه ورکوو دوی ځي اریانا لیسه ته. بله در قسمت استخدام معلمین اگه جناب سرمعلم صاحب بگوین چگونه استادا را شما استخدام میکنید کسایی که از طرف خودم بنیاد به شما گفته میشه و یا به چه شکل است؟ ډېرې ښې موضوع ته مې اشاره وکړله د استادانو د استخدام په هکله که زه تاسو ته ووایم چې استخدام مکتب نه کوي استخدام د ریاست له لورې نه کېږي چې تقریبا سږ کال موږ تاسو ټول په جریان کې یو چې 15,000 کسانو امتحان ورکړی و نو له هغه نه ډېر محدود کسان بنیاد انتخاب کړي دي هغه خلک چې تکړه خلک دي زیاتره داسې استادان موږ لرو چې ماستران دي دکتوران دي یعنی له لیسانسه خو موږ استاد کم نه لرو. دا انتخاب هم د ریاست له لورې نه کېږي. بله خب خیلی سپاس جناب عبدالله سمسور از اینکه به برنامه صبح معارف تشریف آوردین. بخیر پلانایتان و طرحهایتان به مثال که ما شما روان هستیم چی است و همچنان پیامتان به خانواده و در کل به خانواده معارف چی می باشه؟ زما له ټولو هیوادوالو نه دا غوښتنه ده چې د هغه چا چې وسې پوره وي کوشش وکړي چې د افغان ترک بنیاد مکتبونو کې خپل بچیان شامل کړي تر څو په آینده کې له دوی نه کدرونه جوړ شي ځکه په دې مکتبونو کې واقعا چې په معیاري ډول تدریسي چارې په مخ وړل کېږي. نو ما خو مخکې هم تاسو ته اشاره وکړه درته ومې ویلې چې زموږ درسونه ټول عملي بڼه لري هېڅ مضمون د موږ نه چې هغه عملي بڼه ونه لري. نو زما له هېوادوالو دا غوښتنه ده که چا له وسې کېږي کوشش وکړي چې د افغان ترک په مکاتبو کې خپل بچیان شامل کړي. و گفتنیتون به مسئول محترم وزارت معارف چی است؟ نور کوم هغه نه لرم ویل نه لرم ورته خالي مقصد مې دا ځکه چې فعلا هم وزارت معارف موږ سره پوره همکاري کوي پوره همکار ده یعنې په هېڅ برخه کې موږ ته کومې ستونزې نه جوړوي موږ ډېر خوشحاله یو ځینې موږ خوښ یو ورڅخه. سلامت باشین لطف کردین. مننه خیر اوسئ سلامت اوسئ.
حال خوشبختانه ابوبکر متعلم صنف ششم در مکتب ابتدایی افغان ترک شهرنو با ما هستند. ابوبکر سلام، صبح بخیر، خوش آمدید. صبح شما بخیر. ای نام تو بهترین سرآغاز، به نام تو نامکی کنم باز. به نام خداوند یکتا و مهربان، اولتر از همه سلام تقدیم میکنم به شما کارمندان استودیوم و عزیزانی که ما را از طریق تلویزیون ملی تماشا میکنند. ابوبکر قاضی زاده هستم، متعلم صنف ششم مکتب افغان ترک ابتدایی شهرنو. به امید یک برنامه خوب با شما عزیزان. انشالله سلامت باشین ابوبکر جان، از اینکه به برنامه صبح معرف تشریف آوردی. ایره به ما و به بینندگان ما اگر بگوین درسای چگونه سپری میشه ابوبکر؟ درسای ما بسیار خوب سپری میشه. از کدام صنف خودت آمدی در مکتب ابتدایی افغان ترک؟ از صنف 6 آمدیم دیگه. صنف 5 خلاص کردم، صنف 6 اینجا آمدم. کجا میخوانید قبلا صنف 5؟ قبلا خانه نور دست میخوندم. اونجا میخوانید. چرا در این مکتب آمدی؟ علتش چی بود؟ میشه بگویی؟ به خاطر که این مکتب بسیار خوب مکتب است. ساینس لب مجهز داره، کامپیوتر لب مجهز داره و بسیار تکنولوژی های زیادی در مکتب وجود داره. بسیار عالی. خوب، قدر تکنولوژی های خوب و مدرن که در این مکتب است خودت چقدر استفاده میکنی ازش ابوبکر؟ من خب بسیار زیاد استفاده میکنم ازش. بله. به کدام مضمون بیشتر خودت ابوبکر علاقه‌مند هستی و خوب میخوانی زیاد؟ من به کل مضمون‌ها علاقه‌مند هستم. به کلگیشه؟ کل مضمون‌ها. ترکی را هم یاد گرفتی خودت؟ بله ترکی. چقدر یاد گرفتی؟ دارم دیگه، یاد دارم. خودت معرفی کرده میتونی؟ بله. میربانی تو بفرما. بنم آدم ابوبکر، برم بابا آدن عبدالعزیز، سیاد قاضی زاده، بن افغان ترک و کلدان تعلیم ایدیورم. ماشاءالله. در کجا یاد گرفتی خودت؟ حتما در این مکتب یاد گرفتی؟ قبلا هم میخوانی جای دیگه؟ قبلا نه، این مکتب یاد گرفتم. در قدر وقت کم آمدی خودت یاد گرفتی؟ چرا خممی تقسیم اوقات خودت آماده ساختی که درسات یاد بگیری و ماشاءالله لسان ترکی را به قدر وقت کم یاد گرفتی خودت؟ به خاطر که دی مکتب افغان ترک است، یک صنف ترکی مجهز دارن، دونمو دیگه یک پروژکتور با ما درس یاد میده. باز در قسمت املا و انشا و گپا هم میتونی نوشته کنی؟ بله، نوشته کردن میتونم. ترکی میتونی نوشته. انگلیسی چقدر میفهمی خودت ابوبکر؟ انگلیسی هم میفهمم دیگه. انگلیسی چقدر یاد داری خودت؟ یاد دارم. کدام کتابا رو خوانیده انگلیسی به یادت هست؟ کدام کتابا بود؟ کتابا بود به نام انگلیش استودنت بوک، دیگه کامبریج خواندیم، آکسفورد خواندیم، این کتابا رو. بسیار عالی. خوب، از این 4 مهارتی که در انگلیسی است، خواندن است و نوشتن است و به اصطلاح تلفظ است و گرامر است، کدامش خودت بیشتر یاد داری و میتونی انجام داده؟ چرا از گرامر یاد داری در انگلیسی زیادتر، از تکلم یا صحبت کردن؟ از صحبت زیاد یاد دارم. در انگلیسی؟ خب یگان مقاله هم حتما میخوانی در انگلیسی خودت؟ تو کدام مقاله به یادت است که به انگلیسی به ما و به بیننده عزیز ما بخوانی؟ نه خیر، فعلا یادم نیست. خب مگم یاد دارم. یاد داری خب یادت نیست حالا فعلا. خب بسیار خوب. ابوبکر خودت بخیر صنف 6 هستی، در آینده چه تصمیم داری؟ کدام بیشتر علاقه‌مند هستی که بخوانی؟ من در آینده تصمیم دارم که انجینیر شم. انجینیر شوی؟ چرا انجینری انتخاب میکنی؟ به خاطر چی؟ به خاطر که انجینری یک رشته خوب است. رشته خوب است. مدرسه هم خودت میخوانی ابوبکر؟ بله. مدرسه را باز کدام وقت میری خودت؟ مدرسه چرا کم یعنی مدرسه؟ درسای علوم قرآن کریم هم بله میخوانم. از 2:30 میرم تا 5. از 2:30 میری تا 5؟ مکتب خلاص کردم میرم. از مکتب که رخصت شدی باز میری مدرسه؟ باز درسای مدرسه را چه وقت میخونی؟ از طرف شب میخونی یا در مکتب میخونی درسای مدرسه؟ نه، مدرسه؟ از طرف شب میخونم. در مدرسه چی را میخونی ابوبکر؟ در مدرسه قرآن شریف هم میخونم، حفظ میکنم. ماشاءالله. قرآن کریم کدام سوره یا کدام آیت یا پاره قرآن عظیم‌الشان حفظ هم کردی؟ بله حفظ کردم. چقدر حفظ کردی؟ چی حفظ کردی؟ 2 پاره حفظ کردیم. ماشاءالله. قرائت هم یاد داری خودت؟ بله. اگه حالا بگویم یک قرائت کو میتونی که؟ بله. خوب است خیلی از خودت میخوایم که یک قرائت کنی، ولی بعد از قرائت از همکاران عزیز خودم خواهش میکنیم که یک وقفه بگیرن و مهمان بعدی را با ما بخواین. درست است؟ مهربانی. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. الذي خلق 7 سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فرجع البصر هل ترى من فطور. الذي خلق 7 سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت
فرجع البصر هل ترى من فطور ثم رجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلنا رجوما للشياطين وأعتدنا لهم عذاب السعير. بله عزیزان، حال خوشبختانه یوسف جان با خود داریم که ایشان متعلم صنف پنجم است. ولی پیش از او که با ایشان حرفایی داشته باشیم خوب است که تلاوت قرآن عظیم الشان از ایشان بشنویم. مهربانی یوسف. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. صدق الله العظيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. ماشاءالله، جزاک الله خیرا. یوسف جان خوش آمدی به برنامه صبح معرف. زنده باشی. سلام علیکی با دوستکایت، کسایی که بیننده هستند داریم. سلام بر همه وطندارای عزیزمان، خوش آمدید. نام من یوسف است، از مکتب معارف افغان ترک شهر نو آمدیم. بسیار خوب، بسیار زیاد خوش آمدی یوسف جان. درس‌های چگونه سپری میشه؟ درس‌های ما بسیار عالی است و هر سال ما مسابقات فوتبال و مسابقات دیگر با مکتب‌های دیگر مدیر مکتب ما میندازه، میگه که رویه و استعداد ما بالا شد. بسیار خوب. خب ما یوسف جان خودت تلاوت قرآن عظیم الشان در کجا یاد گرفتی؟ من خودم مدرسه میرم. مدرسه میری؟ خب خودت که مدرسه میری به درس‌های چقدر کمک کرده درس‌های مدرسه؟ درس‌های مدرسه ما که قرآن شریف که خواندم همه درس‌هایم شکر الحمدلله در مکتب بسیار خوب شده. قرآن شریف آرامش ذهن است. بدون شک. خودت تلاوت هم میکنی، حفظ میکنی یگان؟ حفظ میکنم. یک سپاره تا 30 حفظ دارم. ماشاءالله. در مدرسه یاد گرفتی؟ در مدرسه. حال رم یک دو دفعه قرآن شریف خواندیم و دفعه سوم میخوانم 15 سپاره خواندیم. نام خدا. خب یوسف جان خودت بیشتر به مکتب علاقه‌مند هستی، خوش داری یا مدرسه را؟ به هر دوش زیاد علاقه دارم. هر دوش زیاد. و درس‌های هر دوش هم میخوانی؟ و درس‌های هر دوش ها. بله. در مکتب کدام مضمون زیاد برات خوشایند است؟ در مکتب همه مضمونا خوبتر است. ترکی درس میخوانیم، انگلیسی، پشتو، 14 مضمون میخوانیم. نام خدا. پشتو هم میخوانین شما؟ بله میخوانم. پشتو را چقدر یاد گرفتی؟ پشتو را خوب از دیگه، از مکتب دیگه که آمدم زیادتر یاد گرفتم در این مکتب پشتو را. و ترکی چطور؟ و ترکی هم خوب است دیگه. کدام مضمون زیاد مشکل سخت است که یاد نمیگیری؟ هیچ مضمون نیست. کل استادای ما با استعداد است و ما را زیاد درس میده به خوبی و آرامش. و خودت چقدر درس میخوانی؟ من خودم زیاد میخوانم و بسیار کوشش میکنم که در آینده تجار شوم. در آینده هم تجار شوی. بسیار خوب. یوسف جان باز چگونه بر تقسیم اوقات خودت آماده ساختی؟ تقسیم اوقات خود وقتی خرد بودم زیاد به تجار علاقه داشتم و حالی رم ریاضی را زیاد میخوانم. ریاضی را زیاد میخوانی. خب در قسمت لباسا و یونیفرم میاد زمانی که از مکتب رخصت میشی در اونجا میمونی، مادر جانت میگی که برداره یا خودت؟ نه، خودم که وقتی که به خانه میرم یونیفرم میکشم و جورابای ما میکشم میشم و میرم کالای ما در کتبند آور میکنم، میرم کالای دیگر را میپوشم، مدرسه میرم درس خودم میخوام. امروزه می کار انجام میکنی؟ امروزه. بسیار خوب. در قسمت کارخانگیت؟ کارخانگیم بسیار در دایره ما میته و در خانه زیاد چرت میزنم، با فامیل کمک میکنم برام. کمک میکنی و خودت کارهای خانگیت هم انجام میدی؟ بله. در مکتب یگان و شوخی هم میکنی کم کم یعنی؟ نه شوخی تا. در خانه چطور؟ در خانه یک کمی شوخی هستی. زیاد چی شوخی میکنی در خانه؟ میشه بگویی میره؟ زیاد. اون روی تا موگار کردی فکر کنم. یک بیادر خوردم که زیاد قطعا شوخی میکنه دیگه. آه. در خانه باز من قطعش بازی میکنه. مراتش میکنی تو یگان و خلط کوب؟ نه نمیزنمش هیچ وقت. با ورزش چی علاقه مند هستی یوسف جان؟ ورزش هم زیاد علاقه داریم. ما رو سپورت میکشه در هفته یک دفعه.
و نان خوردن میریم ساعت 5 بعد از 12 از 12 تا 1 نان خوردن میریم و بسیار نان عالی داره. خب بسیار خوب. یوسف جان ورزش چی را به پیش میبرین اینجا؟ کدام ورزش هست؟ فوتبال. فوتبال. خودت باز فوتبال هم یاد داری؟ یاد داریم دیگه. در مکتب یاد گرفتم. در مکتب یاد گرفتی. خودت زیاد خوش میشه که گل بزنی یا گل بخوری؟ خوش میشیم دیگه، گل که بخوریم خفه میشیم، گل بزنیم خوش میشیم. بله. و امروز همسنفیات چه رقم است؟ در درس‌ها یا یگان وقت همکاری میکنی؟ بسیار خوب. از دیگه مکتبا کده خوب است و قطعا کمک میکردن. اول که آمدم بسیار زیاد قطعا کمک میکردن و به خاطر ما درس‌ها را زیاد یاد گرفتم. بله. و خودت هم امروزشون کمک میکنی یگان؟ بله، یگان جنجال یا مشکل که بانند باز مرا میگن. خب باز خودت که میگن تو خودت چی کار انجام میدی برشان؟ من برشان کمک میکنم، یگان درس میگن، یگان کتابچه میگه بیا باز هر کار که میگه میکنم. یوسف جان از نظر خودت کسایی که هم مکتب میخوانن و هم مدرسه میرن در کارهای خانه هم با پدرجان مادرجان خود کمک کنن خوب است نیست به نظرت؟ بله، خداوند برشان پاداش میده در دنیا. و خودت هم در کارهای خانه کمک هم کاری میکنی؟ کمک زیاد میکنم. چی کارا را به پیش میبری؟ وقتی مادرم کمک میکنه. چی کارا را میکنی؟ وقتی مادرم که کالا میشه از من قطعش کمک میکنم. بسیار خوب، آفرین. خب امی گفتنی تا به متعلمین کسایی کم سن سالت است در خانه کمک نمیکنن کل کارا را به مادرجان خود وا میگذارن، چی میگی؟ باید کمک کنن که تا مدرسه بخوانن، قرآن آرامش برشان میده و با فامیل خود کمک کنن که در دنیا اجر و ثوابش برش میده. زنده باشی، واقعا چه خوب پیام داشتی خودت. تشکر یوسف جان، سلامت باشی. بخیر روز برسه خودت تجارت پیشه شوی. زنده باشی. سلامت باشی. حال خوشبختانه ایان جان متعلم صنف ششم با خود داریم. ایان عزیز سلام، صبح بخیر، خوش آمدی به برنامه صبح ما. و علیکم السلام و رحمت الله و برکاته. My name is Ayan. بسیار عالی. خب دوستان عزیز، ایان جان پیش از او که در برنامه بیاین به ما گفتند که ما به انگلیسی صحبت میکنم. مشکل نیست، ما سوالات ازشان دری و انگلیس پرسان میکنیم. امیدوار هستیم که شما ایزان ما را همراهی کنین و بیننده باشید. اوکی ایان، what's your name? Can you introduce your school for us? My name is Ayan. I'm in class 6A. Afghan Turk is the best school I've ever seen. It has the best teachers. It has the best materials to study. When you go to Afghan Turk, you will never regret to come back from Afghan Turk. All the successful people of Afghanistan that succeed in their life came from Afghan Turk. خب ایان جان میشه می صحبتات اگر چی من میدانم به بیننده‌های ما و کسایی که شنونده هستن ترجمه هم کنین؟ چی گفتین؟ نام من ایان است. من در صنف ششم هستم. ما که در زندگی خود یعنی افغان ترکی است، بهترین مکتب است و چیزای یعنی پرکتیکل درس بسیار خوب میده. چیزای داره که درس یعنی چی بر درس. بسیار خوب. خب در آینده خودت چی میخوایی که بخیر شوی؟ I want to be a cricketer in future. بسیار خوب. خب ایان خودت انگلیسی رو در کجا یاد گرفتی؟ I learned English in Pakistan. پاکستان. Can you tell a topic English about everything you want to? میشه توپیک یک مقاله بگی در مورد چی بخوای؟ I will tell topic about our school Afghan Turk. Afghan Turk is the best school because it have great things. It have great quality chairs and tables. It have great teachers. And if you go to Afghan Turk, I believe you will never regret from coming back Afghan Turk. All over the world, in history of Afghanistan, history proved that Afghan Turk is the best school in Afghanistan. خب ایان جان در کنار از اینکه خودت افغان ترک هم میخوانی و انگلیسی ماشاءالله قدر مهارت داری، درسای بخش علوم دینی را هم میخوانی، مدرسه هم مسجد هم میری خودت؟ Yes, I study علوم دینی and when I go to home I study 1 hour Quran recite. When I go to home I recite 1 hour Quran. بسیار عالی. خب ایان کسایی که میخوای انگلیسی را بیاموزن از کجا باید یاد بگیرن، از کجا شروع کنن؟ Like they will
believe that they can learn English, they should practice at home, they should talk like they should talk to their brothers, friends, father, mother, teacher. They should talk everywhere English. From that they can learn English so well. Thank you very much. You are so intelligent student. Can you say message for the students now they are view you? The new students? Yeah. It means you have any message? What's your message? I think they should talk English with their father, mother. They should learn English very well. The English is the international language. If they don't learn, then they will have many problems in their life in future. بسیار عالی. خب ایان جان کدام پیام اگه هم داشته باشی do you have any message؟ کدام پیام گفتنی هم داری؟ About everything as you wish. I think my message is about that everyone, if you want to learn a language, you should practice it like by speaking, not by listening, or you should study that language, and you can only learn a language by speaking it. بسیار عالی. میشه ترنسلیت یا ترجمه هم کنین؟ اگر شما میخواهید یعنی اینترنشنال لنگویج دنیا انگلیس است، یعنی اگر انگلیسی است، اگر میخواهید که انگلیسی یاد بگیرین باید از گفتنش یاد بگیرین، یعنی با پدر مادر برادر خواهر با آنها انگلیس گپ بزنین و با اونام به شما در انگلیس جواب بده، شما هم با اونا انگلیس گپ بزنین، از این انگلیستان قوی میشود. بسیار خوب. اگر اونجا پدر و مادر انگلیسی یاد نداشته باشه بود دوست چی کنه آدم؟ باید همراه دوستا و سنفیا و کسایی که میفهمند. درست؟ کلگی یعنی مکتب میره، یعنی استاد خود داره، اگر کدام مشکلی داره استاد خود پرسان کنه که لغت چی مانو، گوگل داره، اینترنت داره در خانه. بله بسیار خوب. ایوان جان تشکر. خودت همیشه موفق باشین. ترکی هم همین رقمی داری خودت؟ یس. بله یاد دارم. خب می مسیجش یا می پیامت به ترکی هم بگو، باز برنامه را از شما خداحافظی میکنم. ما یک سال میشه در مکتب آمدیم، خو ترکی ما دیگه نرمال است که قوی نیست. اما کم گفتم میتونی؟ یس. میربانی. مرحبا بنیم ادیم آن بن آن بیر یشیندم بن دست چالشیورم. بله بسیار خوب. خوب ایان جانی لسان انگلیسی با زبان ترکی خاص پیشت مکس نمیشه یگان و نه نمیشه. Like we should focus into language if you want to learn a language. خیلی سپاس. تشکر. Thank you Mr. Ayan. Welcome so much. و حال زبیر احمد سروری متعلم صنف ششم با خود داریم. زبیر عزیز سلام، صبح بخیر، خوش آمدید. و علیکم سلام، سنگه شهر بخیر جوره؟ سلامت باشین. خب زبیر جان خودت متعلم صنف 6 هستی، صنف 4 و 5 تا در کجا تمام کردی؟ صنف 5 و 4 5 در افغانتر در کابل خواندیم و امو 4 در قندار خواندیم. خب در قندار چرا آمدین کابل زبیر جان در سال ولی چې دلته دا پایتخت نو پایتخت باید درسو او بل می دا ویل چې قندهار کې درس هم سم نو او دلته درس هم دی افغان ترک ترالو. خب زبیر جان در قندهار روزایی که رخصت می بودی کجا می رفتین؟ بعد تفریح سیاحت می رفتین؟ ارغنداو تکلیلو، بابا صاف تکلیلو، اینو می تکلیلو. بسیار خوب. صنف 6 به خیر اینجا آغاز کردین. بله. درسات چطور میگذره اینجا؟ دلته درسونه ښه دي ولا د استادان هم ښه دي، استادان ښه تدریس ورکوي او دلته موږ مضامین څوارلس مضامین لرو، نو ترکی، انګلیسي دا رقم نور مضمون لرو. مضمون پشتو هم حتما داریم. خودت چقدر در مضمون پشتو تسلط داری و برتان آسان ساده است؟ میشه بگید؟ بسیار آسان است. درس هم خوب یاد میگیریم؟ بله. همراه صنفیات که بعضشان البته یک تعدادشان شاید باشه که لسان زیبای پشتو را قدر درست نفهمن، خودت چقدر همکاری میکنی همراهشان؟ ما بسیار زیاد همکاری کارش میکنم و هغه چې دي دونه نه دي چې زما ډېرې زر پښتو کې ډېر لایق یم، یعنی پښتو کې ما ټاپ نمرې وړي دي، نو زه چې هغه نور شاګردان چې دي هغه ته زه کومک ورسره کوم، یعنی هغه لغاتونه کله کله راته زیور زما نه کوم په فارسی باندې. خودت هم د این مضمون ماشاءالله تسلط داری، یگان مقاله تاپیکی گپایی هم در سر لاین میخوانی؟ بله و هر وقت وایم. کدام موضوعات میباشه؟ شعر وایم، اکثر وقت شعر وایم. شعرها را متحفظ کردی خودت؟
نه خو فیل حالا می وس ندی حفظ کړی خو فایندی که بیا بل وقت راست بیا حفظ کړی بمی. بله خب زبیر احمد جان، امروز صنفیات چگونه کمک میکنی؟ از کجا درسایشان و یا میخوای که اونا هم صحبت کردن مثل شما یاد بگیرن؟ موږ د هغو سره داسې کومک کوو مثلا په هغه پښتو مضمون کې چې دي هغه تکړه نه وي نو بیا لغتونه چې دي هغوی دپاره سخت دي په پښتو باندې بیا موږ زه چې یم په فارسي ورته ترجمه کوم. نو تنها فقط در قسمت کارهای خانگیشان هم کمک میکنی؟ نه او هغه کوم کومک ورسره کوم هغه لغتونه چې دي دې ته بیخي ډېر سخت دي لکه انګلیسي او ترکي چې دي هغه به ماته سخته ده دې ته به دغه سخته ده پښتو سخته. باز اونا کمک میکنن در لسان پشتو و ترکی با شما؟ بله. این رقمی خود نمیگن که شما خودت بویی که برادر پشتو ما شما را کمک میکنم و شما در پشتو؟ رقمی خود نیست. در روزهای امتحان یا خطابال اگر چه امتحانات هم شروع نشده اگر یگان امتحانات صنفی می داشته باشین یگان نقل برشان میتین در پشتو؟ چرا نمیتونم. خب بسیار خوب. زبیر جان خودت بخیر در آینده چی میخوای که شوی مکتب میخوانی و درسایت قدر زحمت میکشی خودت؟ زه په آینده کې تجار جوړول غواړم چې غټ تجار جوړ سم د افغانانو سره کومک وکړم. خب اگر هیچ مکتب هم نخوانین نمیشه تجار شوی خودت؟ نه. پس خیلی چرا میخوانی مکتب؟ مکتب به خاطر از این میخوانم که تجار شم. با تجارت اما تو نمیشه که مثلا بی سواد باشیم. بله. ما باید سوادار باشیم. بعد از تجارت پیشیم جور شده میتونه. جور شده میتونه. خب زبیر جان پیام یا گفتنی به کسایی که درس نمیخوانن بازیگوشی میکنن چی داری به اونا چی میگی؟ هغوی ته مې دغه پیام دی چې هغه باید په آینده کې ټول هر وخت درس ووایي که درس ونه وایي نو بېسواده پاتې دی او کراچیوان به ځینې جوړ سي سپاکار به ځینې جوړ کړي او مزدوري به کوي یعنې اوس که مثلا زه درس ووایم په آینده کې به حتما یو شی راسې جوړېږي لکه اوس تجار زه د ځان غواړم په آینده کې به حتما راسې تجار جوړېږي ځکه زه تجار باشم کوشش کوم. بسیار خوب. خب زبیر جان نمی‌دونم بسیار کوتاه به ما بگی که در خانه با خوارکایت هم در سال یگان وقت کمک میکنی میخوانی در سال؟ بله هر وقت کمک ورسره کوم. بسیار عالی. خب روز برسه بخیر زبیر احمد جان سروری خودت یک تجار ملی کشور ما شوی و خدمت به وطن ما کنی. سلامت باشین.